وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. I'm Sheikh Hussein from Masjid al-Salam. I'm here to say thank you for Mr. Nadeem and congratulations for Mr. Patrick. And inshallah I will start to recite some ayat from Surah Ali Imran. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. صدق الله العظيم. मियां नदीम साहब ने मेयर पैट्रिक ब्राउन के साथ में शाया दिया. कवरेज बाय इरफान बाबा मलिक. इरफान बाबा शो लाइव ऑन सोशल मीडिया.